يا نساء النبي من يأت منكن بفاحشة مبينة يضاعف لها العذاب ضعفين وكان ذلك على الله يسيرا۔ او پیغمبر ءِ لوگ ءِ بانکاں، ہر کسے کہ چہ شما ظاہریں بے حیائیں کارے بکنت، آئی ءَ دو سریں عذاب دیگ بی۔ بے شک اے کار اللہ ءِ سرا باز سبک و آسان انت۔ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما بیان فرمائنی، ادا چہ فاحشۃ ءَ بد اخلاقی کنگ مرادیں۔ تاہم اے ہوں بیت کنت کہ ادا مراد زنا و بدکاری بہ بی، بلے اے زانگ لوٹی کہ ادا جملہ شرطیہ آرگ بتا۔ گیشتر ہمے وڑا انت کہ ہر جاگہ کہ شرط کیت آ کار نہ بی، بلے مقصد و لوٹ چہ اے اندازہ بیان ءَ ایدگہ مردماں آگاہی دیگیں، ہنچو کہ قرآن ءِ تہا یک جاگہے پیغمبرانی بابت ءَ کیت کہ ولو اشرکوا لحبط عنہم ما کانوا یعملون۔ سورۃ الانعام ءِ آیت 88۔ بزاں اگاں آیاں شرک بکتیں، گڑا الما آیانی کتگیں عمل برباد بتاں۔ نی چدا اے معنی زیرگ نہ بی کہ چہ پیغمبرانی دستا شرک بیت کن، بلکہ ایشی سرا مسلمان اتفاقاں کہ چہ پیغمبرانی دستا شرک بیت نہ کن، بلے گوں پیغمبرانی ناما ایشی بیان کنگ مقصد ہمشیں کہ مردمانا آگاہی دیگی ایں کہ شرک یک ہنچیں بلاہیں گناہے کہ ایشیا ہر کس بکن، اے آئی دراہیں عملاں برباد کن۔ نی اے آیت تہا ہوں مقصد مردماں ہمے نیمگا آگاہی دیگی ایں کہ زنا یک ہنچیں بلاہیں جرمے کہ ایشی کنوک ستر بلاہے بہ بی، آ چہ اللہ ءِ عذاب و گرفت ءَ رستگار بیت نہ کن، آ چہ اللہ ءِ عذاب و گرفت ءَ بچت نہ کن۔ ہمے وڑا چہ پیغمبرانی لوگ ءِ بانکانی دستا زنا بیت نہ کن، آ چہ اے کارا پاک انت۔ ہنچو کہ چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما روایت ایں۔ تفسیر قرطبی۔ دلگوش، چہ اے آیتا زانگ بیت کہ زانتکار و عالمانی نیکیں عمل ءِ مز چہ ایدگرانی مزا گیشتر بی و ہمے وڑا آئی ءِ بدی ءِ سزا ہوں چہ ایدگرانی سزا ءِ نسبتا گیشتر ایں۔